السلام عليكم. درت الفيديو هذا باش نوضح الانصار اولمبيك اسفي وانصار المغرب ككل المشكل اللي صرا اليوم، وين انا ما كنتش في اخباري بال tenue ما فيش رايه المغربيه، وين حامل الامتعة هو اللي ما تفطنش المشكل هذا. الحمد لله وين جا قائد الفريق بين الشوطين وين تفطن المشكل هذا، وين طلبت انا باش نغير القميص وجابوا لي القميص اللي فيه الراية المغربيه. الحمد لله انا مرتاح في المغرب، وين شفتوني لعبت déjà عام وعاودت وليت، سما نعتبروا البلد تاعي الثاني، والحمد لله ما عنديش مشكل. نطلب من انصار اولمبيك اسفي ما يدخلوش في الشيء هذا، parce que راه يتسنى فينا مقابله العودة ان شاء الله اللي راح تكون صعيبه، ونطلب منهم يقفوا معنا ان شاء الله في المقابلة الجاية ان شاء الله باش نحققوا نتيجة ايجابية اللي تخلينا نفرحوا ان شاء الله كاع ونروحوا للنهائي ان شاء الله، اللي راه حلم كاع الانصار اولمبيك اسفي ان شاء الله. واللي حب يدير المشكل هذا واش نقول له؟ نقول له حسبي الله ونعم الوكيل.